السلام علیکم پیارے ویو، میں تھوڑے دوست مستری عمران بیگ جی، آج تھوکو ایک ہور مسجد دا کام لکھا ہے، اس میں 70 فٹ دی لمبائی جی، 40 فٹ دی مطلائی جی، یہ دے دے پیوس، یہ مسجد دا ترائے پاسو برانڈ ہے، یعنی کہ مسجد دا دا پاسو دا فٹ دی برانڈ ہے، دا برون دا ہے، یعنی کہ بارو سائی باقی 70 دی لمبائی جی، ہوں اس پاس ذرا ڈیئیں سورج والا پاس ہے، اس کے تھوک سمجھ میں آس، یہ بنانے کے وچ اساں 4 فٹ دی الماری رکھی تاکہ کتاب و قرآن مجید یہ وچ محفوظ پہ رہا، یہ جرا یہ سارے مینار دا یعنی کہ پیر ہے، اس اتنا جناب سارے مینار ویسے، یہ اساں جناب یہ تو چھین رد لا چھوڑے بات اس دیتے موڑا بنے بلکہ چھین تے یہ تو دور دے ہور ہی آس دور دے جلے ہور آوے بات دینا بیرہ دیتے موڑا بنے سے بات دینا بیرہ منار دا نقشہ اس دیتے حالی یعنی کہ تلے ہیڈی بسی تو سمائی ناس چھوڑنے بے منار جیمی کہ پیچھے اتا گمد علی مسجد دیتے بھی منار پہلے تلو کو لے گئے یہ جلے تھا کو سری نظر آنے پہنے کالم ਇੱਥੇ ਸਾਰੇ ਗੋਲ ਪਿੱਲਰ ਆਉਂਦੇ ਉੱਪਰ ਜਿਹੜੇ ਕੋਨੇ ਦੇ ਉੱਤੇ ਇਹ ਵੀ ਸਾਡੇ ਮਿਆਰ ਪਿੱਲਰ ਹੈ ਜਿਵੇਂ ਇਹ ਸਭ ਪਿੱਲਰ ਕੀਤੇ ਪਏ ਹੋਏ ਨੇ ਇਹ ਥੋਕ ਮਸਜਿਦ ਦਾ ਫਰੰਟ ਦਿਖਾਉਂਦਾ ਪਿਆ ਇਹਨੇ ਦੇ ਇਹ ਮਸਜਿਦ ਦਾ ਸਿਹਨ ਹੈ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ یہ مسجد سارا مراب یہ تو مراب اتنا کھلا نظر نہ آتا پیسے کیونکہ باہر والے پاس گلی یعنی کہ تھوڑا کلوز کیتا نہیں یہ 4 انچ کی پردے لگی تھوڑی تھی یہ چھٹی کر کے جوان چاہ پینے بیٹھے چاہ پی کے تو گھر اندر بس نہ لگے کون جی جی میں کہ تھا کو مینار رزا پہ اس دو تے جڑا موڑے تو میں تھوک سمجھائے او دو تے اٹا لگنے ہیں ریٹھے پہ گھڑا جی لیٹ یہ گھڑی ہوئی اٹا لگ سن موڑا بن سی باتی ہی تے انشاءاللہ اللہ دے حکم نال مینار بن سی یوں یوں کام اللہ دے حکم نال تھیندا سی اس تھوکو مزید ویڈیو دیندے راسو کیونکہ سارا کام انشاءاللہ اسے دنال ہو سی صاف ستھرا مسجد دا کام ہو سی تو انشاءاللہ تھوکو اگوں ویڈیو مل دی ویسی اپنا بہت سارا خیال رکھائے مصری عمران کو دعا یاد رکھائے تب تک کے لیے اللہ حافظ